ڪجهه دير کان هڪڙي ٻن ڏينهن کان مختلف دوست ۽ ڪجهه ميڊيا جا ساٿي پڇن پيا ته هي جيڪو ڌرڻو آهي ڇهه تاريخ جو ان جي باري ۾ توهان جو ڇا موقف آهي ۽ توهان جي ڇا راء آهي ته دوستن جي وضاحت لاء آئون هن ڌرڻي جي ۽ هن احتجاج جي باري ۾ پنهنجي راء جو اظهار ڪيان ٿو. پهرين ڳالهه ته هن ڌرڻي يا هن احتجاج جي باري ۾ قومي عوامي تحريڪ کي نه ڪا دعوت آهي، نه ڪو سڏ آهي، نه ڪو رابطو ڪيو ويو آهي. ڪنهن به ليڊر طرفان نه، ڪنهن به پارٽي طرفان نه ۽ جيڪي جن دوستن وٽ ذميداري آهي ان سنڌ ايڪشن ڪميٽي جي چارج جي قيادت جي انهن مان ڪنهن به دوست رابطو نه ڪيو آهي. نه فون ڪيو اٿن، نه ايس ايم ايس ڪيو اٿن، نه ميسيج ڪيو اٿن، نه هلي آيا آهن، نه انهن مان قيادت مان ڪو قومي عوامي تحريڪ جي آفيس ۾ هلي آيو آهي، نه ڪنهن فون رابطو ڪيو آهي. هڪڙي ڳالهه. ٻي ڳالهه ته ڪي شيون نيشنل انٽريسٽ جون هونديون آهن، انهن ۾ سڏ ڏيڻ ۾ يا ڳالهه ٻولهه ۾ دير به ٿيندي آهي ته قومي عوامي تحريڪ پنهنجو فرض سمجهي جڏهن پير ڀرڻو هوندو آهي ڏک ۽ تڪليف ۾ ته سڀ کان پهرين جن شين ۾ سڏ يا دعوت يا فارمل انويٽيشن جي ڳالهه نه هوندي آهي ۽ ڪي اوچتا اشوز هوندا آهن ان ۾ هنگامي بنيادن تي قومي عوامي تحريڪ پنهنجو ڪردار ادا ڪندي آهي. توهان سڀ آگاهه آهيو ته جڏهن شهيد بشير قريشي جو واقعو ٿيو ۽ هڪڙو ڏکويل معاملو ٿيو تڏهن ان جي شهادت تي سڀ کان پهرين احتجاج جي ڪال ۽ هڙتال جي ڪال قومي عوامي تحريڪ کي ڏني. قومي عوامي تحريڪ ئي سڄي سنڌ ۾ ان جي لاء هڙتال جي ڪال ڏني جنهن تي مون تي خود الاهي سارا دوست ناراض به ٿيا. ان کان پوء جڏهن شهيد خالد محمود سومرو صاحب اسان جو ساٿي ان جي شهادت جو معاملو ٿيو تڏهن جيڪا هڙتال جي ڪال قومي عوامي تحريڪ ئي جي يو آء جي دوستن سان گڏجي ڏني ۽ آئون پاڻ پنهنجي بيداري مارچ ۽ احتجاج کي وچ ۾ ڇڏي اوڏانهن پهتس ۽ انهن دوستن سان گڏ هيس. تازو سنڌ ترقي پسند پارٽي جو ليڊر اسان جو دوست الطاف جسڪاڻي شهيد ٿيو ٽنڊو الهيار ۾ ته توهان ڏسندو هينئر ويجهڙ جو واقعو آهي ته سڀ کان پهرين ايس ٽي پي جي هڙتال جي ڪال کي فوري رسپانڊ جيڪو ڪيو سو قومي عوامي تحريڪ ۽ اياز لطيف پليجي ڪيو ۽ هڪدم ان جي حمايت ڪئي وئي ۽ سڄي سنڌ ۾ دوستن کي چيو ويو ته ان هڙتال ۾ شامل ٿيو ۽ ان ڏک جي اظهار ۾ ۽ پنهنجي ڪاوڙ جي اظهار ۾ دوستن سان گڏ هجو ۽ فور فرنٽ تي هجو. ائين ئي ايس يو پي جا دوست جڏهن گرفتار ٿيا يا بشير قريشي کي ڪراچي ۾ جڏهن گرفتار ڪيو ويو تڏهن ٽن ڏينهن جي جيڪا جسقم هڙتال جي ڪال ڏني ان جي سڀ کان پهرين قومي عوامي تحريڪ حمايت ڪئي جنهن لاء اسان منهنجو ڀاء منهنجو دوست بشير خان قريشي آزادي کان پوء مون وٽ گهر آيو ۽ چيائين ته سندس نياڻي چيو ته بابا جڏهن توهان جيل ۾ هيو هڙتال جي ڪال ٿي ته سڀ کان پهرين چاچا اياز لطيف پليجي ان جي حمايت جو اعلان ڪيو ان لاء بشهيد بشير خان پنهنجي دوستن سڀني سان گڏجي آصف بالادي ٻيا دوست جيڪي هئا آڪاش، ساگر، حنيف بڙدي ٻيا انهن سان گڏجي مون وٽ آيو گهر ۽ ڀاء هو اسان جو دوست هو ته ائين جيڪي ڏک سک جا واقعا ٿين ٿا ان ۾ اسين گڏ هجون ٿا جڏهن اسان کي فارمل دعوت ملي ٿي تڏهن به اسين پنهنجي طرفان پوري ڪوشش ڪندا آهيون ته ان ۾ حاضر ٿيون هينئر تازو S T P doctor Qadir Magsi صاحب حيدرآباد باء پاس تي هوٽل ۾ جيڪا اي پي سي ڪئي هئي ان ۾ قومي عوامي تحريڪ جي مرڪزي قيادت full delegation doctor Gulzar Jamani, Altaf Khaskheli, Shaukat Sarewal صاحب جي سربراهي ۾ شريڪ ٿيو ۽ ڀرپور تي موقف رکيون ۽ چيون ته هر شيء ۾ گڏ آهيون. ان کان پوء جڏهن ايس ٽي پي ان کان اڳ ۾ يوم مادر وطن جو هينئر تازو جلسو ٿيو مرڪزي قيادت هئي ڊاڪٽر عزيز ٽالپور، ڊاڪٽر گلزار جماڻي تازو ايس يو پي ڪراچي ۾ هڪڙي ڪانفرنس ڪئي ان ڪانفرنس ۾ اي پي سي ڪيون. ان اي پي سي ۾ اسان جو مرڪزي وفد مظهر راهوجي صاحب جي سربراهي ۾ فرحان لاڙڪ، اشفاق چنڙ ۽ ڪاشف خاصخيلي تي مشتمل اتي شريڪ ٿيڻ لاء ويو. انهن دوستن کي اسٽيج تي ويهارڻ ته ٺهيو پر ڳالهائڻ به نه ڏنو ويو ۽ فارملي هي ڏي مهينو ڏيڍ اڳ جي ڳالهه آهي ۽ ايس يو پي اسان کي فارمل دعوت ڏني فون ڪري مون کي پاڻ فون ڪري انوائيٽ ڪيو ويو ته قومي عوامي تحريڪ شمول ٿئي ۽ مرڪزي جنرل سيڪريٽري ويو ۽ مرڪزي نائب صدر ۽ مرڪزي عهديدار ان ۾ انهن کي اسٽيج تي ويهارڻ يا انهن جو آڌرڀاء ڪرڻ ته ٺهيو انهن کي ڳالهائڻ به نه ڏنو ويو ۽ نه صرف اهو بلڪه مون فورن جيڏي مهل انهن دوستن ٻڌايو ته اسان کي اتي پنهنجو موقف رکڻ جي به اجازت ڪانهي تڏهن مون فورن اتي ئي هتي ئي حيدرآباد ۾ ئي موجودگي ۾ ڪراچي ۾ موجود سيد جلال محمود شاهه صاحب ۽ زين شاهه صاحب کي فورن ميسيج ڪيو ته هي انهن کي ڳالهائڻ نه پيا ڏين جنهن تي مون کي رسپانڊ به ڪيو زين شاهه صاحب ۽ ٻين دوستن ته اسين انهن سان رابطو ڪيون ٿا پر انهن کي ڳالهائڻ نه ڏنو ويو. ۽ نتيجي ۾ اهي دوست پنهنجو موقف رکڻ کان سواء اي پي سي مان هليا آيا. بهرحال هي وقت ڏکن ڏوراپن جو ڪونهي. آئون سمجهان ٿو ته هي جيڪي جدوجهدون آهن، قومي عوامي تحريڪ کي ويساهه آهي، اهو هڪڙي ڏينهن جو ايونٽ ناهي. پر ان جو مقصد آهي ته هڪڙي ڏينهن جو ايونٽ نه هجي، هڪڙي ڏينهن جو ايونٽ به ضرور ڪجي. توهان جيڪي به وڏيون جدوجهدون ڏسندؤ، ان ۾ ماڻهن جا ميڙ ۽ ماڻهن جا هجوم گڏ ڪبا آهن ۽ ان کان پوء ٽن طريقن سان ماڻهو کي ڪا رزلٽ ملي سگهي ٿي. توهان هزارين، لکين ماڻهو گڏ ڪيو، نتيجي ۾ سرڪار ان معاملي تان پويان هٽي وڃي، عوام جو دٻاء ڏسي. سو هي جيڪو بحريا جو معاملو آهي، ان تي پنهنجي اها خواهش هوندي ته سرڪار پٺتي هٽي، سنڌ سرڪار، پر اها مشڪل ٿي لڳي. هن بحريا جي ٽائون جي معاملي کي توهان خبر آهي ته سڀ کان پهرين کنيو ئي مون هو ۽ قومي عوامي تحريڪ هو. جيئن هي واقعو ٿيو تيئن سڄي سنڌ ۾ احتجاج جي ڪال آڌي رات جو مون ڏني هئي جنهن کان پوء سڄي سنڌ ۾ مظاهرا ٿيا هاڻي به دوست وري ڏهين يارهين ٻارهين تيرهين تي وري به احتجاج ڪندا پاڻيء جو معاملو هجي بحريا جو معاملو هجي ته سڀ کان پهرين جيئن ارشاد رانجهاڻي هو ٻي تنظيم جو دوست هو، ان کي ڪراچي ۾ شهيد ڪيو ويو، سڀ کان پهرين اسٽرائيڪ ڪال مون ڏني، پوء ٻيا دوست گڏ ٿيا. تنهن جي ڪري هي جيڪو بحريا جو معاملو آهي، ان ۾ سمجهڻ کپي ته وڏن احتجاجن کان پوء ڇا ٿيندو؟ وڏن احتجاجن کان پوء ٽن شين ڏانهن نهارڻو پوندو. هڪڙو ته يا ته حڪمران پوئتي هٽن، حڪمرانن جا پنهنجا اسٽيڪس آهن، پنهنجا انٽريسٽ آهن، اهي پويان ڪونه هٽندا. ٻيو طريقو ڪهڙو هوندو آهي جدوجهدن کي نتيجا خيز بنائڻ جو ته جيڪي قانون ساز اسيمبليون آهن، پارليامينٽ آهي، جيڪي ريپريزنٽيٽوز آهن اهي ڏسن ته عوام جو دٻاء وڌي ويو آهي تنهن جي ڪري اهو بل يا قرارداد آڻي يا ايڪٽ پاس ڪري ان شيء کي رد ڪن. اهو توهان سمجهو ٿا ته جيڪي اقتدار ۾ ويٺل آهن انهن جا پنهنجا انٽريسٽ آهن اهو ڪونه ٿيندا. ٽيون طريقو هوندو آهي ته عدالت ان تي ايڪشن کڻي ۽ ماڻهن جو دٻاء ڏسي عدالت ان کي رد ڪري. جيئن ٻٽي نظام جي خلاف هڪڙو شاندار جلسو ٿيو حيدرآباد ۾ ان کان پوء سپريم ڪورٽ سڳوريء ان معاملي کي ٽيڪل ڪيو ان معاملي کي کنيو ۽ ان کان پوء اهو معاملو رد ٿي ويو ٻٽو نظام رد ٿي ويو. تنهن جي ڪري اسان جي خواهش به اها هئڻ کپي ته هڪڙو مومينٽم ٺاهيون گڏجي ۽ اتحاد ڪري منظم طور تي سڀني کي گڏ کڻي جيئن ماضي ۾ ٿيو. سنڌ قومي اتحاد ٺهڻ کان اڳ ۾ سنڌي عوام جو قومي اتحاد هو. محترم رسول بخش پليجي صاحب، رشيد ڀٽي، مير ٿيٻي صاحب وارا ٻيا دوست انهن سڀني جو گڏيل سنڌي عوام جو قومي اتحاد هو. سائين محترم جي ايم سيد صاحب جڏهن سائين محترم رسول بخش پليجي صاحب سان رابطو ڪيو اسان سڀني سان رابطو ڪيو اسين ننڍا هئاسين. ته سنڌ قومي اتحاد ۾ اچو ته اسين گڏجي وياسين ۽ پوء اتي توهان ڏٺو ته وري گڏجي ڪم ٿيو، پوء وري اڳتي ڪجهه معاملا ٿيا، پوء وري اتحاد نه هلي سگهيو. تنهن جي ڪري ڪوشش وٺبي آهي، وڏي ننڍائي جي ڳالهه ڪانه هوندي آهي ته آئون ننڍو آهيان يا وڏو آهيان يا آئون هينئر چار ماڻهو آهن يا آئون اٺ ماڻهو آهن انهن جي ٽيڪ تي ٻئي کي ڇڏي ڏيان يا ٻئي سان هلان. گڏيل قومي معاملن ۾ سڀني کي گڏ کڻبو آهي. پر بهرحال ته هاڻي منهنجي خواهش هن بحريا جي معاملي ۾ اڃا به اها آهي، قومي عوامي تحريڪ جي خواهش اها آهي ته ٿيڻ هيئن کپندو هو ته پهرين اسين هن هي هڪڙي ڏينهن کان وڌيڪ هن کي ڊگهو ڪيون ها. ڊگهو ڪيئن ڪيون ها ته سنڌ ۾ پنج ڊويزنس آهن. سکر ڊويزن ۾ جلسه عام ڪجي ها. ڏهه 15 ڏينهن ان جون تياريون، ان جو احتجاج، ان جي ميڊيا ڪوريج، ان جو مومينٽم ٺهي ها. پوء وري لاڙڪاڻا ڊويزن ۾ ڪجي ها. پوء ان کان پوء نوابشاهه ڊويزن ۾ وڃجي ها، پوء ميرپورخاص ڊويزن ۾، پوء حيدرآباد ڊويزن ۾، پوء ڇهين ڪراچي ڊويزن ۾ آخري جلسه عام ٿيا. ان کي ٻه اڍائي مهينن تي کڻي هلجي ها، جيئن ڪالاباغ ڊيم جي خلاف، جيئن سنڌ جي ٻين زندگي ۽ موت جي معاملن تي هڪڙي ڊگهي طويل جدوجهد هلائبي ها. ڊيم تي پاڻ هڪڙو ڏينهن ڪراچي ۾ جلسو رڳو ڪونه ڪيو، سڄي سنڌ ۾ ڪالاباغ تي پنهنجي پوليٽيڪل پارٽيز، پليجي صاحب جي قيادت ۾، ٻين دوستن جي قيادت ۾ هڪڙو ٽيمپو جوڙيو. تيئن هن جي لاء به ٽيمپو جوڙڻ کپندو هو. پهرين هڪڙا وڏا ايونٽس ڪجن ها، آهستي آهستي سڄي سنڌ ۾ شارٽ مارچز ڪجن ها، پوء لانگ مارچ جي ڪال ڏجي ها يا پوء ان کان پوء اسٽرائيڪ ڪال ڏجي ها، پوء آخر ۾ لکين ماڻهو گڏ ڪجن ها. انهن ٻن اڍائي مهينن ۾ هڪڙو وڏو پريشر ۽ وڏو هڪڙو ٽيمپو بلڊ ڪجي ها، ڇاڪاڻ ته پاڻ اٿندي ئي آخري مرحلي تي هليا ويا آهيون ته پاڻ وڏو احتجاج پيا ڪيون. پر اها به ڪا نامناسب ڳالهه ڪانهي، اها به مناسب ڳالهه آهي. هي ڌرڻو ان ۾ يونٽي جو احساس ٿيندو، سڀ دوست گڏ ٿيندا، اها به هڪڙي پازيٽو ڳالهه آهي. تنهن جي ڪري اسان کي پازيٽو ڳالهين کي کڻڻ کپي ۽ آئون سمجهان ٿو ته سڀاڻي جيڪو احتجاج پيو ٿئي ان سان به ڪجهه نه ڪجهه اثر ضرور ٿيندو، ان سان يونٽي پيدا ٿيندي، ان سان پاڻ سڀ هڪ ٻئي کي ويجها اينداسين. تنهن جي ڪري قومي عوامي تحريڪ طرفان دعوت نه هئڻ جي باوجود گذريل اي پي سي ۾ قومي عوامي تحريڪ جي ڊيليگيشن سان غلط رويي جي باوجود انهن کي انوائيٽ ڪري پوء انهن کي هيومليئيٽ ڪري واپس ڪرڻ جي باوجود ۽ اسان طرفان هميشه پيشقدمي ڪري گڏيل ساٿ جي ڪوشش ڪرڻ ۽ انهن کي هميشه رسپانس نه ڏيڻ جي باوجود اسين سمجهون ٿا ته سنڌ ايڪشن ڪميٽي ۽ ڪراچي ۾ گڏ ٿيندڙ انڊيجينيس الائنس جا دوست اهو سٺو ڪم آهي تنهن جي ڪري قومي عوامي تحريڪ دعوت نه هئڻ جي باوجود ان سڀاڻي جي ڌرڻي جي اخلاقي، سياسي ۽ قومي طور تي حمايت ٿي ڪري. قومي عوامي تحريڪ سمجهي ٿي ته سنڌ تي گهڻ طرفا حملا آهن، سنڌ جا وسيلا، سنڌ جا ٻيٽ، سنڌ جا زمينون، سنڌ جا سنڌ جو پاڻي، سنڌ جا ريسورسز، سنڌ جي آدمشماري، انهن تي ڌاڙو آهي. اسان آدمشماري تي به چيو ته وڏو ٽيمپو جوڙينداسين، پوء اسان هڪڙو ٻه ايونٽ ڪري ان کي ڇڏي ڏنو. آدمشماري اسان جي ڳچي ۾ پئجي وئي آهي. اسان چيو ته اسين افغانين ۽ پرڏيهين لا سڄي سنڌ ۾ دمادم مست قلندر ڪنداسين، دوستن چيو سڄي سنڌ کي موبلائيز ڪنداسين، پوء اعلان وغيره ڪري هڪڙو اڌ پروگرام ڪري پوء ان کي ڇڏي ڏنو ويو. نتيجي ۾ افغاني اسان جي سرن تي ويٺا آهن ۽ اليگل اميگرنٽس سرن تي چڙهيو ويٺا آهن. ساڳي طرح اسان جڏهن چيو آدمشماري جو ته تمام زندگي ۽ موت جو معاملو هو، ان ۾ به ڏسو نه اسان ڪس ڪسر کائي، اسان کي شڪايتون هيون پيپلز پارٽي سان پر آدمشماري جي معاملي ۾ آل پارٽيز ڪانفرنس ۾ قومي عوامي تحريڪ پنهنجون شڪايتون پاسيريون رکي وڏي براڊر نيشنل انٽرسٽ لاء اتي هلي وئي. تنهن جي ڪري قومي عوامي تحريڪ جي اوليت هميشه سنڌ جا وڏا اشوز هوندا آهن. تنهن جي ڪري هڪ دفعو وري قومي عوامي تحريڪ پنهنجي روايت نڀائيندي دعوت نه هئڻ جي باوجود ۽ هيومليئيشن جي باوجود ۽ مسلسل قومي عوامي تحريڪ کي نشانو بنائڻ جي باوجود قومي عوامي تحريڪ سنڌ جي مدر پارٽي آهي. اسين سمجهون ٿا ته هي جيڪي پارٽيون هن احتجاج ۾ سڀاڻي شريڪ آهن اهي به سنڌ دوست ۽ اسان جون ساٿي پارٽيز آهن. اسان سڀني کي ان قيادت لاء احترام آهي، انهن سڀني دوستن لاء محبت جو رشتو آهي ۽ خاص طور تي جلال محمود شاهه صاحب لاء، ڊاڪٽر قادر مگسي صاحب لاء، صنعان قريشي صاحب لاء، رسول بخش خاصخيلي صاحب لاء، ڪرم حسين وساڻ صاحب لاء، رياض چانڊيي صاحب لاء، جيڪو پورهيت پارٽي آهي ان جي، جيڪي ٻيون ورڪرز پارٽيز آهن، جيڪي انڊيجينس الائنس جا دوست آهن، انهن سڀني لاء هڪڙو محبت جو، هڪڙو پيار جو، انهن سان احترام جو، دوستيء جو رشتو آهي. انهن سڀني جا هٿ مضبوط ڪرڻ لاء آئون سنڌ جي ماڻهن کي چوان ٿو ته ان نيڪ ڪم ۾ انهن جي مدد ڪن ۽ آئون قومي عوامي تحريڪ طرفان هن سڀاڻي جي ڌرڻي جي آفيشلي سياسي، پوليٽيڪل، سوشل، نيشنل، اخلاقي هر قسم جي مدد جو اعلان ٿو ڪيان ۽ سنڌ جي ماڻهن کي چاهيان ٿو چوان ٿو گذارش ٿو ڪيان اپيل ٿو ڪيان ته سڀ گڏجي ڌرڻي کي ڪامياب بنايو ته جيئن سنڌ جي مخالفن کي پيغام وڃي ته سنڌ جا ماڻهو سجاڳ آهن بيدار آهن مزاحمت ڪندا ۽ آئون اميد ٿو ڪيان ته هن ايونٽ کان پوء به گڏيل حڪمت عملي جوڙي هن بحريه ۽ سنڌ جي سمورن زمينن تي، سمورن وسيلن تي، سنڌ جي پاڻيء تي، ٻيٽن تي، پهاڙن تي قبضن جي خلاف اسين بحيثيت هڪڙي قوم جي پنهنجو تاريخي ڪردار ادا ڪنداسين. مهرباني. جيئي سنڌ.